سلام أنا هالي أو نيلوم عن فيديو نادما أو زعلة زي أو زمحورة ميديا أزرربتي خوينهم زعل فيديوهاتن قالوا تواناوي حدش تحوريتاتن بحارب ومخان كنكاتتل حيزلكم قريبا يخو مغلاكم بتحو عز على فوسانا نبعل زو كلمبر نقول له تقراوي زي قالس أيكون جنرال تادسة تقراي حسك إيرتران مدفع تحل مني أمونغو كور بريزيدنت إسياس أفوركن بريزيدنت جبتي عبد الفتاح السيسي ركبات كم تتخيل كور بريزيدنت إسياس أفوركي تاريخ أو زبال سممعات بمختام ناباغورو تمليسي يركبالو ماخلاي كوميتي هوحات قدم كينات زنبر منغستي نابوتو نخملس توسنه وسانه نتسممعنت بريتوريا ودق زغبر مخانو بريزيدنت غزياو ممحدار تግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ገሊጾም አለው بموعوعن بحيل زلقق سلطان يلن زغفل واغا تخفيلو ون تخنا حلافنتي بصعنتو احلفه اهبني لمسميرم للو زياتهم كالوتن ناي زعلت زي كالوت حدش تحوريتات بحارب مخان كنرينا سناي مكتتال انو يسلك عبيتي ني زي حدش لهمكم ساعات لايك شير سبسكرايب داغوركم جمرو نغصل اشمباركس فتوات تختتلتي كمئتو مدب كخننا ليتنال جنرال تادس ورده عاوز خلته سلسته معلتات مسوسانه ودب حوحات تحايزو مغلصي كهب كم زغنيه زرسع غداي يكون نعو سعيب خعاوز الساعات بوغن مناسي تግራይ حدش زخونه تقاومو انداقربلو يركب افتي مغلص نسو بزعه تግራይ يكون بزعه تحتتو حتو من عينت ملاش كهابه بزعه خالي اجندا حلولو يول مهلاو انداولو اندحبرونا يركو استي كم صعب تختتيلنا نملس جنرال تادس ورده تمالي واناو مغلص يهو نيرو لما عندنا لازا تغرنيا قريو قالم حتى تجبر نيرو كانا جنرال تادس ورده قوم نجر كاموصا كافتي انترفيو مالتيو اب صلمات صليم دم ملاش زقلل منم بقى تطيقوا طياقي خالي لمولس خالي مالتي سلازي اذا ابي حمد غزي غزا لي لكازولو تغاراو كتغبر ناز تግራይ ችግር ተናውሕ مرينته واحد سراويت وسينو احدش معرفيو لعت زلو ساقي نخدش 17 ملس لها خوني لها تغوز لها نجر واقا كخفلكاي بخوري ناولخنا ليو حسرت اتمنى يفتوا تختتلتي ات فيديو نتختتلكم يمسل نيرو مالتو ون اذا حونازي كم تزولنا زلو غزياو محدار ليتنال جنرال تادسو ورده لوخ منغست بلصقنا مخانو اند حبرنا يركب مالتو ون ازي منغست بلصقنا هيوكا زلو ساعات نمنواح فاع وي كع حمم حزب تግራይ ايتنا وح خبل مطنقطا زمسل حساب اندقرلو يركب استي اوز غداي زون حساب تحليكم ابوتاكم انت تقومت لي تحتنا يلاو اوز بمقصال دما اوز خلته سلسته معلتات اواخصو مستغبره ناي ود بحوحات حدش زغونه وسانه نعو سيبو اوز ساعات غزياو محدار ليتنال جنرال تادس ورده زوصو زلو مغلصታት ምንም አይነት ረብሓ ከምዚ ይውሉን ወይ ከዓ መረዳእታ ከምዚ ይውሉን እንደሐበረና ይርከብ እዚ መግለጽ እዚ በሃያ ተረኸበ ዝረብ ዘረባታት ዳንበር ምንም አይነት ቁም ነገር ዝሐዘለ መግለጽ ከምዚ ይኮነ እንደሐበረና ይርከብ እስቲ ኣብዚ ጉዳይ ዘለኩም ሓሳቡን አቦታኩም እንተ ተቀምጥለይ ብትሕትና ይላዎ ንኺናፍ ዝቕፅል ቪድዮ ቀፂልና እንረኾ ቪድዮ ከዓ ውድብ ሕወሓት ኣብዚ ክልተ ሰለስተ መዓልትታት ኣብ ኣኽሱም ዝወሰነ ውሳነ ንውዕል ፕሪቶሪያ ዘውድቕ ወይ ከዓ ዘፍርስ ውሳነ እዩ ክብል ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብዚ الساعات عاوزه مجلسي انت تسمع يركب استي كم صعب تختتلني نملس ماخلاي كوميتي هوحات قدم كينات زنبر منغستي نابوتو نخملس توسنه وسانه نتسممعنت بريتوريا ودق زغبر مخانو بريزيدنت غزياو ممحدار تግራይ ليتنال جنرال تادس ورده ገሊጾም አለው ሰላም ከመቀንኻትኩም ንውሕ ዝበለ ጠፊቀኒ ኮፕሊንክ ሸር ፎሎ በመጓር ድማ ነቀጽሎም ነዚህ ዝገለጹ ፕሬዝዳንት ግዚያው መሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብ እዋናው ጉዳያታት ሂቦም ንሚዲያታት መግለጺ ኣብዝሃብሉ እዩ ፕሬዝዳንት ግዚያው መሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ማእኸለ ኮሚቴ ህወሓት ቅድመ ኩናት ዝነበረ መንግስቲ ናብ ቦቱ ንኽምለስ ተወሰነ ንስምምዕነት ፕሪቶሪያ ውድቅ ዝገብር እዩ ኢሎመሎም ቤት ምኽሪ ትግራይ ናብ ቦቱ ይመለስ ዝብል እንታይ ኣሉታውን ኣውንታውን ሳዕቤኒ ይህልዎ ዝብል ምርኣይ ከም ዘድልውን ተዛሪቦም ኣለው ጉዳይ ተመዛበልትን ወሰን ግዛት ትግራይን ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ራብዓይ አጀንዳ ዝውሃው ከምዘ ይኮነ ዝሓበሩ ዞም ፕሬዝዳንት እቲ ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ዝተፈለየ ሓሳብ ዝሓዘ ዝውሃብ ሽማሽም ንትግራይ ከምዘ ይጠቅም ውን ኣብሪሆም ኣለው ኣብ ትግራይ ብበለካ ለኽዓካ ዝመጽእ ፍታሕ ከምዘ የለ ዝገለጹ ዞም ፕሬዝዳንት ዝተፈለየ ሓሳብ ዝሓዘ ናብ ሓደ ብምምጻእ ኣብ ሰላምን ምዕባለ ትግራይን ክስራሕ እምበር ዝተፈለየ ሽም ክውሃቦ ኣይግባእን ብምባል ገሊጾም ኣለው ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ውን ኣብ ድሕረ ገጽ ቅሚጥዎሎም እዞም ፕሬዝዳንት ሸውዓተ ወሰንቲ ነጥብታት ውን ዝገለጹሉ ኩነታት ነይሩ ሓደ ናይ ቀደም ቤት ምኽሪ ይመለስ ዝብል ውሳነ ሓድነት ዝበታትን ምኽንያት ኩናት ክኸውን ይኽእል እዩ ብማል ገሊጾም ኣለው ክልተ ኣብ ትግራይ መሪሕነትን በጀትን ተሰሊዕሉ ዝካየድ ናይ ሽምጥፋእን በለካ ለኽዓካን ስራሕቲ ኣለው ብማል ውን ጠቂሞም ኣለው ሳልሳይ ኣብ ትግራይ ዘይረአ ግን ድማ ውሳነታት ዝውስን ዲፕ ስቴት ኣሎ ኢሎም ራብዓይ ኣነ ኣባል ውድብ ኣይኮንኩን ስለዚ
بوسان ودب زطرنفلو مخنيات يلن زولو لخنتات نيرو حامشاي بموعوعان بحايلن زلقق سلطان يلن زغفل واغا تخفيلو وين تغنا حلافنتي بتصعنتو احلفه اهبني لمسميرم للوم شارشاي استفترنا السلطان فاكيوم يلن كابيني قمت ابصرحلو بقصالون حد حلافنت تصوع ابوتو كركبلو سراحتن معنقاف مفتان حدغنيا صعبين لو الى مغليصوم لهم شوعينا موداتان عام استفتر عقمتاتنا ناي مبتان سرحتي ناي مدردار عقمنا داخيم ويو لوم زبن كن كم زيز مسل عقم ناي مبتان سرح زسرح اكلات اي كهلون بموال غليصوم لو ناتاتكم ريتو خنتاي يخون صحافلنا طفي سلازقنخونا كله نخباصح عغاتي خوين زلوم نسخاتكم كوبلينج شير فولو بمغبار حغزو سلام يافطا تختتلتي ات فيديو نتختتلكم يمسل نيرو ليتنال جنرال تادسو وردا عما غلصيو كم زسمعو اندحر دا خوينو ودو حواحد زوسنو وسانه نوعل بريتوريا زودق ويكع ودق زغبر ايو خبل اندا تسمع يركب اوز غداي زلكم حساب دما عبوتا كومنت تقمطلي بتحتنا يلاو ببلكا لخاكا زمص فتحيلن بحار كوينا جن حزب تግራይ كافت زلو صغمن اصوان كبان صببان كاوز حسعات جميرنا بحاده بمخان نوصايو خبلون عما غلصيو اندا تسمع يركب اوز غداي زدما بوزحات دغفت حوحات اندا وطا يركب مالتون ليتنان جنرال تادسو وردا عاوز حسعات حوحات المنغست بلصغنان حدا نمطمار يسرح مهلاو زبل حبريتاون اندا وطا يركب استي عاوز غداي زون حساب تهليكم ابوتا كومنت قمطلي بموصال دما غزياو محدار ليتنان جنرال تادسو وردا انا اوال ود بيكونكو ناي ود بحوحات مغلصي وي كعا وسانه دما نعي اي ملكتن انكبلون اندا تسمع يركب مالتون عاوز حسعات كود بحوحات ملو بملو كم زوصا اندا حبرنا يركب بموصال دما امچرشانا موداتان اتي قندي ارستيلو زلعلو حدا نطب نيه اتنطب نسو دما بحايلي وي كعب خركر زلقا سلطان يلن كبلون اندا تسمع يركب مالتون مستي ود بحوحات وسيناتو زلا وسانه عملكيتو ابزح ساعات كاب سلطان يكوردن زخل اكال يلن كبلون اندا تسمع يركب استي از غداي زي بخمي عين تريو نزبل نعخم غدفلكم نخينا في زقصل فيديو قصيلنا نروح فيديو خا حيلي ددويت بزلو معلت زي كم زوصو حبريتا اندحر دا خوينو صمدو تطناخيرو يسرحلو خمزلن صمدو عبزل على برخا وي كع ابكم لسلو زي يخل درجه خمزصح እንዳበለ እንደሐበረና ይርከብ እስቲ ከም ሰዓብ ተኸታተልና እንመለስ ትግራይ ሒዝካ ኤርትራ ንምጥፋእ እቲ ሕልምኒ ይሄ ትጽምዶ ተጠናኺሩ ንሕና ድሕሪ ሕዚ ኣብ መንጎና ምንም ዓይነት ባእሲ ጨጓረ ሒዙ ቢኮ ሒዙ ባዴሉ ሒዙ ሓደ እንዳተላፈነ ሓቢሮም ሰሪሖም መረብ ተጠቂሞም ካሊ ናይ ከርሰ ምድሪ ማዕድናትን ማያቶምን ኣውፅኦም ሓቢሮም ዝጥቀሙ ጎረባብቲ احوات زواسبون دليغايكو ابي ارتراون ابيكم تولدوا اندالكاي دليغاي امبر دارغا حدا ايو اب تግራይكم تدليو ارتران تግራይን ختواسب انتخونكاون دليغاي حواتينا يزب زلو كندو زاكلي سلازي تقراريبكا كسرحن تصمدو خطناخرن برغص حزي دارغا ترى كتارو هم بعد ابي احمد زوله زي يوردو درجه بصحي كتاري يوردون تنعسى كتاري يوردون يافطا تختتلتي ات فيديو نتختتلكم يمسل نيرو مالتو وين هايلي ددويت عاوز الساعات صمدو عاوز العلى برخا خمزه صحن ب وغن منغست بلصغنا خا كوردقون وي كع كوردون كم زي يخل اندحبرنا يركب از غداي زدما بوغن حزب تግራይን بوغن حزب ኤርትራን እቲ بتعم زحغس بسرات كوينو ترخيبو انيه خلوكم يفوتو عاوز بموصال دما عاوز الساعات ኤርትራ مس ግብጽي حدش زخونه ناي وعل سممع እንዳፈጸመ تركب استي اتسممع انتاي نزبل كم صعب تختتلنا نملس امونغو كور بريزيدنت ኢሳያስ وركن بريزيدنت جبتي عبد الفتاح السيسي ركبات كم زتقاده مراقبتات ناي جبتي زينان صبصاباتن حيزن وچين يركبالوا بمسرت زن مراقبتات حيزنو وچين زركبا زلوا زينان صبصاباتن بريزيدنت جبتي عبد الفتاح السيسي نابكور بريزيدنت ኢሳያስ አፈወርቂ ናይ ቴሌፎን ደውላት ብምክያድ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንዘሎ ርክባት ንጸጥታዊ ውሕስነት ማያት ከይ ባሕርን ዞባ ቀርና ኣፍሪካን ዝምልከት ኣብ መንጎ ኤርትራን ሶማልን ግብፅን ኣብ ከተማ ኣስመራ ዝተቐተመ ኪዳንን ስምምዓትን ብዓብይዎን ሱዳን ንምሕጋዝ ክግበር ዘለዎ ንጥፈታት ክልቲኦም መራሕቲ ሃገራት ከም ዝተሰማምዑን ከም ዝተረዳድኡን ንሶማል ዝምልከትካ ኣብቲ ሃገር ሽበራ ከይስዕረርን ሶማል ንሽበራ ክትቃለስ ክልቲአን ሃገራት ኣገዳሲ ሓገዛት ከበርክታ ከም ዝተረዳድአን ከም ዝተሰማምዓን ኣብዚ ሓበሬታ ብሕፅር ዝበለ መንገዲ ተጸብጺቡን ተገሊጾን ይርከባሎ يافطوا تختتلتي اتتسمعوا زلخم بسرات بوغن ኤርትራ ሾሊኹ ዝወፀ ሓድሽ بسرات ይخلكم يفوتو استي نكتتل اد حجوان اب مونغ ኤርትራን ግብፅን ተፈጢሩ ዝርከብ ዘሎ حውነት
ሃይማኖታውን ታሪካውን ዲፕሎማሲያውን ዝምድናታት ናብ ቁጠባዊ ምትሕግጋዝን መዳይ ፀጥታን ተሰጋጊሩ ዝርከብ ዘሎ ላዕለዋይ ልኡኽ መንግስቲ ኤርትራ ናብ ካይሮ ግብፂ ዘቕንዐ ታሪካዊ ዝበሃል ስምምዓት ብምኽታም ናብ ሃገሩ ተመሊሱ ይርከብ ኣሎ እዚ ኣብ መንጎ ኤርትራን ግብፅን ተኸቲሙ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ዓበይቲ ስምምዓትን መፈራምን መንግስቲ ግብፂ ነቲ ኣብ ኤርትራ ዘካይዶ ወፍርታትን ንመንግስቲ ኤርትራ ከበርክቶ ዝግባእ ዓበይቲ ሓገዛት ዘጠቓለለ እዩ እዚ ትማሊ ተኻይዱ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ናይ ቴሌፎን ርክባትን ደወላትን ነቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ርክባት መመሊሱ ናብ ዝበረኸ ደረጃታት ዘዕቢ ኮይኑ ይርከብ ኤርትራ ሃገርና ኣብ መዳይ ዲፕሎማሲ ኣብዚ ሒዝና ንርከብ ዘለና ዓመተ 2026 መትሓዚ ተሳኢንዋ ዝርከብ ዘሎ ፖለቲካዊ መስሕብ ዞባ ቀርኒ ኣፍሪካን ማያት ቀይሕ ባሕርን ኣብ ከተማ ኣስመራን ዓዳሃሎን ኮይኑ ይርከብ የፍትዋ ተኸታተልቲ እቲ ቪድዮ ንተኸታተልኩም ይመስል ነይሩ ማለት እውን ኣብዚ ሕዚ ሰዓት መንግስቲ ኤርትራ ምስ መንግስቲ ግብፂ ታሪካዊ ዝኾነ ስምምዕ ይፈጥር ምህላው እንዳሓበረና ይርከብ ወይ ከዓ እንዳራእናዮ ንርከብ ኣብዚ ሕዚ ሰዓት ኤርትራ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ሓድሽ ዝኾነ ስጉምትታት እንዳሰጎመት ወይ ከዓ ኣብ ዝላዕለ ደረጃ ዘብፅሕ ስምምዓት ትፍፅም ምህላዋ እንዳራእናያ ንርከብ እስቲ ኣብዚ ጉዳይ እዚ ኸ እንታይ ሓሳብ ወይ ከዓ ርእይቶ ኣለኩም ንዝብል ኣብ ቦታ ኮመንት ንዓኹም ክገድፈልኩም እየ ንኺድና ዝቕፅል ቪድዮ ውሕዳት ኣይወሰን ኢሎም ጀነራል ታደሰ ወረደ ፀገም ትግራይ ዝፍታሕ በፖለቲካዊ ሊቃን ጥራሕ ኣይኮነን ፀገም ትግራይ ንምፍታሕ ፖለቲካዊ ውሳነ ጥራሕ እኹል ኣይኮነን ምሁራት መራሕቲ ሃይማኖት ነጋዶን መላእ ህዝብን ክሳተፍ ይግባእ ማእከላይ ኮሚቴ ህወሓት ዝሓለፈ ውሳነ ንባዕሉ ዝውክል እምበር ንኩሉ ትግራዋይ ዝገልፅ ኣይኮነን ጀነራል ታደሰ የኽብሮ ዝበልዎ ነቲ ኣፈላላይ ሓሳብ እምበር ነቲ ሰማሓለፈ ውሳነ ከም ዘይኮነ ድማ ተዛሪቦም እዮም ወዲና ኢና ወሲና ኢና ዝብል ተርቕ ንህዝቢ ትግራይ ናብ ሓደጋ ዘውድቕ እዩ ፀገማት ብዝርብ ከፈትሑ ኣለዎም ኢሎም እዮም እቶም ጀነራል ስምዒታዊ ውሳነታት ገዲፍና ካብ ሕሉፍ ተማሂርና ንኩሉ ኣሳቲፍና ንውሕስ ትግራይ ብሓባር ክንሰርሕ ይግባእ ኢሎም እዮም ከም ሓበሬታ ቤት ፅሕፈት ፕሬዚዳንት የፍትዋ ተኸታተልቲ ናይ ሎማዓንቲ ቪድዮና ነዛ እስካዕ ዝተኸታተልኩማ ትመስል ነይራ ብኻሊእ ብልቕፅል ቪድዮ ስታዕ ንራኸብ በብዘለኹም ይመችኹም ሰላም ኩለይ ሰሰና እዩ